پتر، کیا حال ہے میرا پتر؟ خیریت ہے، ٹھیک ہو؟ میرا پتر، کݨکاں کپیندے پئے وے؟ جی ہاں۔ میرا پتر، اساں پہلے دور دے وچ جݙاں سارے کݨکاں ہوندیاں ہن نا، جی ہاں۔ ݙاچی کݨک ہوندی ہئی، جیندے وچ کنڈھار کونا ہوندی۔ اساں اتھاں جوڑیاں نال نالی پھریندے ہاسے، کھوہ نال پاݨی لیندے ہاسے، ݙاتری تے کپیندے ہاسے۔ اگر ہک سال اساں اول سٹوں ہا چا نا، 3 سال کݨک اتھاں ڈھاندی ہئی، اتوں خصیل کپیندے ہاسے۔ کݨک کپ کے تے وت بھاڄڑاں دے اتے کھوڑیاں لیندے ہاسے، اٹھاں تے لݙیندے ہاسے، وت جناب عالی ڳاہ ڳاہیندے ہاسے، جوڑے میڑھ گھتیندے ہاسے، وت اوکوں تروپ ݙیندے ہاسے۔ جیلے ڳاہیا ویندا کٹھا کر رکھدے ہن، پچھے پوݨے آندے ہن، او جیڑھا ہوا گھلیا تے او اݙیندے ہن۔ جیڑھا پہلا دور ہوندا۔ اچھا۔ او اݙیندے ہن، گھڑا ہوندا، گھڑا مٹی آلا، جیلے ڳاہ ڳاہیندے ہاسے، پݨا بݨیندے ہاسے۔ اچھا۔ او پݨا بݨا پیا ہوندا نا، او ولا جیڑھا ویلے کہ کہیں کوں تریہہ لڳے ہا نا، او وت او گھڑے آلا، ڳڑ آلا پݨا پیندے ہن۔ اچھا۔ او پیندے ہن تے وت جناب عالی تروپ ݙیندے ہن۔ اوں توں بعد جناب عالی ولا جیڑھا ہے نا، پہلا جیڑھا دور گزرا نا میرے پتر، جی۔ اوندے وچ اے ہوندی 1 روپیہ 4 آنے ہوندا ہا چینی دا کلو۔ اچھا۔ چینی دا کلو۔ وت جناب گھیو ہوندا ہا 1.25 روپے کلو۔ ساݙے دور دے وچ ستھرا 1.25 روپے کلو گھیو دا ہوندا۔ او اساں گھندے ہاسے تے اگر 1 کلو گھنوں ہا چا نا، ساݙا پورے 2 مہینے ویندا۔ وت کھیر کھرکیندے ہن۔ اچھا چلو اوں ڳالھ کوں رہݨ ݙیوں، اساں ہݨ اڳاں لڳے ونڄوں۔ مثال طور بھئی او جیڑھا پہلا زمانہ گزرے، اوں پہلے دور دے وچ جیڑھے ساݙے پراݨے بندے ہن، اتنی برکت ہوندی ہے، جیڑھے ڈھیری ٻلہیندے ہن تے نال انہاں نوں کڑا ݙیندے ہن، بسم اللہ پڑھ کے بھریندے ہن۔ پچھے اگر او آہدے ہن نا بھئی اے کتنا پیاں تھین، کتنا چوٹھاں تھین، چوٹھاں 16 چوٹھاں ہوون نا تاں اوندا پت تھیندا، جیندا پت تھیندا نا تاں او فلانے دا پت تھئے، اتنی ڈھیری تھئی ہے۔ اڄ 200 بوری تھیندی پئی ہے، 400 بوری تھیندی پئی ہے، او پتہ کوئی نہیں پئی کہ یار اے خرچہ کیتا سے، پوری نہیں پئی۔ تے ساݙا خرچہ ہی نہیں ولا۔ پہلے دور دے وچ ڳنے دا مݨ 4 آنے ہوندا۔ میں آپ ڈھوئی کھڑا، ݙاچی تے ڈھوئیندا ہامی، 4 آنے مݨ چوݨی دے اتے ونڄ ݙیندے ہاسے۔ اچھا۔ ڳنے دا روپیہ ہوندا ہا کرایہ، 4 آنے مݨ ہوندا ہا ڳنے دا۔ تے کپاہوں وہیندے ہاسے، ہݨ سپرے کریندن نا، 10 سپریاں کریندن۔ اڳے جیڑھے کپاہ وہوں نا، کھوہ واہندے ہن، ݙاند جوں آ، اک پٹ کے تے کھاݙے دے وچ سٹیندے ہاسے۔ اک۔ او جناب عالی اتنا پھل چیندی کپاہ، اتنا جو گوگڑے اکے مڑی زمین تے کپاہ لڳ ویندی ہے۔ اچھا۔ اڄ کل تاں جناب عالی سپرے کر کر وت ہی اونویں کیڑے۔ او میݙا پتر جیڑھا دور ہا نا، او ٻہوں اچھا دور ہا۔ اڄ کل ہر شے دے وچ زہر ہے۔ اساں جو آہدے نا اٹیک تھیندا پئے، اے فلانے کوں فالج تھی ڳئی، اے فلانے کوں جیڑھے نا دل دا دورہ تھی ڳئے۔ کیوں تھی ڳئے؟ ایہے سپریاں۔ اے جیڑھا ݙودھ ہے ساݙا، جیڑھا ساݙا ݙودھ ہے میݙا پتر نا، اے ݙودھ ساݙا زہر ہے۔ بالکل۔ کیوں؟ گھاہ اچ اساں سٹیندے ہیں، سپرے کریندے ہیں، کھاد سٹیندے ہیں، وت جناب عالی مرچاں کوں سپرے کریندے ہیں، کپاہ کوں جیڑھی سپرے، جیڑھے اساں کھل کھویندے ہیں۔ اے کھل کھویندے ہیں تے کتنی زہریلی دوائی اساں کریندے ہیں کپاہ کوں، او وچ اوندا اثر نہیں ہوندا؟ بالکل۔ اوندا اثر ہوندا ہے۔ اے جیڑھے نا، اے اساں جیڑھے ہݨ بیماریاں آندے پئن، کہیں ڈاکٹر کوں پتہ ہی کوئی نہیں بھئی بیماری کیہلی۔ پہلے دور دے وچ وݙا پہاڑ کیا ہے؟ یار، ایکوں نمونیا ہے، ایکوں بخار ہے، نمونیا ہے، یا مݨکے توڑ بخار ہے۔ ہݨ تاں نہ کوئی بخاراں دا پتہ لڳدا ہے، نہ کوئی، مثال طور کہیں ڈاکٹر کوں پتہ ہی نہیں لڳدا، ٹیسٹ کرن تاں پتہ لڳدا ہے، نہ تاں نہیں لڳدا۔ پہلے دور تے نہیں، ہݨ ݙیکھ، کݨکاں کپیندے ودن، اڳے صرف ݙاترے نال کپیندے، ہݨ مشینری آ ڳئی ہے۔ ہݨ جناب عالی وائپراں لڳیاں پیاں نی، انہوں تھریشراں آ ڳئن جناب عالی، انہوں کݨک آلیاں جیڑھے تے نالی پھیرݨ آلے آ ڳیاں نی۔ جدید دور آ ڳئے، بس قسمت دی ڳالھ ہے۔ انسان ساری زندگی کریندا، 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 ہݨ جیڑھا دور آ وڑے، اللہ دی ذات معافی ݙیوے۔ ہک ٻئے کوں لوک کھاندا ہے، باقی اے نہیں، بخیلت، غیبت، غیبت کرݨ والا بندہ جہنمی، گلے کرݨ والا بندہ جہنمی۔ میݙا پتر، اڄ کل دور ایویں بھئی کوئی ڳالھ آکھ گھنے نا، وہ ہتھ ٻنھ کے تے ٹوٹا پولا ٹپا۔ بالکل۔ کہیں کوں کئی ڳالھ نہ آکھی بھئی توں چا کریندا ودیں تے کیا نہیں کریندا ودا۔ اڄ کل دور ایویں ہے میݙا پتر، پہلے دور جیڑھے ہن نا، پہلے دوراں نال ہݨ والے جیڑھے تاں ہݨ او بندے وی نہیں رہ ڳئے۔ اڳے جیڑھی کݨک واہیندے ہاسے، خصیل ہوندی وچ مال چھڑیندے ہاسے، وت جھولیاں ٻنھ کے کپیندے ہاسے، اول سٹیندے ہاسے، 3 سال ساکوں اتھاں کݨک ڈھاندی ہئی۔ اڄ کل توڑے جتنے اول سٹ، کوئی پتہ نہیں جے تئیں کھاد نہ سٹ۔ زمیناں ہیلک تھی ڳن کہ ایہ جاں انہاں جدید یا دوائی بݨائی ہے، ہݨ جے تئیں کھاد نہ سٹو تاں فصل نہیں تھیندا۔ بالکل۔ میرا پتر، تساں تاں ہݨ جیڑھے تے ہݨ دے دور دے وچ بس ساکوں ڳالھیں وت تساں ݙسائے ݙیکھاں پئے اساں کیویں زندگی گزاری ہے۔